تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 391. در این برنامه همایون خرم، مجید نجاحی و فرهنگ شریف قسمت‌هایی را در دستگاه ماهور می‌نوازند. پایان برنامهٔ 391 تکنوازان.